صلوات پڑھو سارے اچی آواز۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا واہ واہ، واہ واہ۔ وحافظا وقائدا وناصرا ودليلا ماشاءاللہ، سبحان اللہ۔ وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ خط لکھ مشکور ساݙے مامے دو۔ جی بسم اللہ، میں نوکر۔ سارے بہتر ڄاݨدے ہو۔ جݙاں کوئی بندہ خط لکھے، کوئی چند ڳالھاں اتنیاں ضروری ہوندیاں جنہاں واسطے خط لکھا ویندے، لیکن اتنا ضرور آکھساں، جیڑھا وطن تے ٻہہ کے خط لکھے اوندے لفظ ہور ہوندن، جیڑھا پردیس وچوں لکھے اوندے جملے ہور ہوندن۔ جݙاں کوئی جوان خط لکھے اوندے لفظ ہور ہوندن، جݙاں کوئی بچہ خط لکھے اوندے لفظ ہور ہوندن۔ جنہاں دا میں خط پیا پڑھدا، جوان نہیں، چھوٹے بچے ہن، ماں دی گود نہیں، زندان دی مٹی۔ لکھویندے کیا پین؟ خط لکھ مشکور ساݙے مامے نوں، تے نالے لکھ وی مبارکبادی۔ اساں سݨیا ہے ݙینہہ ݙاہویں کوں ہے چن اکبر دی شادی۔ او لکھ پتر وکیل دے آہدے نی تہاݙی ماء دی۔ اے ڳل ضرور لکھیں، ناں جانجاݨے وچ کوفے دے تیݙے نالے دی زہر۔ ناں جانجاݨے وچ کوفے دے تیݙے نالے دی۔ جی بسم اللہ، جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ جناب مسلم کوں جݙاں پتہ لڳا جو میں نہ بچدا، پتراں کوں انگلیاں نال لا کے کوفے دیاں ڳلیاں ٹردا ودے، روندا ودے، ٹردا ہی ودے۔ آ کھڑے قاضی دے دروازے تے۔ جیڑھے تھک ڳئے او گلہ نہیں، اللہ تھکی ویندے۔ قاضی دے بوہے تے آ کے آہدن، قاضی، اے میری جوڑی، انہاں نوں پناہ ݙے، انہاں نوں گھر لے ونڄ۔ آہدے میں پناہ نہیں ݙے سڳدا۔ جناب مسلم رڄ رنین۔ فرمیندن، جے توں پناہ نہ وی ݙیندا، اے جملہ میرے پتراں دے سامݨے نہ آکھیں۔ ہݨ میں انہاں نوں کیڑھی تسلی ݙیواں؟ فرمیندن، جے پناہ نہیں ݙیندا، وت ہک میری من۔ اے باپ دا دل ہے نا، میریاں اکھیں دے ݙیہدے انہاں نوں گھر لے ونڄ۔ جݙاں میں ڳلی دا موڑ ول ونڄاں، وت بے شک انہاں دے ہتھ چوں پکڑ کے ڳلی چ کھڑا چھوڑیں۔ میریاں اکھاں ݙیکھ گھنن جو میرے پتر محفوظ ہن۔ جی بسم اللہ۔ اے آہدے نہیں، اعلان ودے ہوندن۔ جتنے بندے جاڳدے پئے ہو تے میری ڳل سݨدے پئے ہو، اعلان ودے ہوندن۔ جیڑھا پناہ ݙیسی مسلم کوں، اوندا گھر اجاڑ ݙتا ویسی۔ جݙاں آکھے نا اوندا گھر اجاڑ ݙتا ویسی، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو نا، اس ویلے جناب مسلم کیڑھی ڳل کیتی ہے، ݙساواں؟ اتھاں جیڑھا آندے او رووݨ ہی آندے، تے جیڑھا رووݨ آندے او سانوں ٻہوں پیارا لڳدے۔ دیکھو، منبر حسین دی قسم ہے، مومن دے رخسار دے اتے حسین دے غم وچ لڑھن والی ہنج ٻہوں سوہݨی لڳدی ہے۔ جی بسم اللہ، شالا دنیاوی غم چ نہ روو، مولا تہاݙی محافظت فرماوے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو نا، بس سارے مہمان ہن، تشریف رکھن تے میں جملہ مکمل کراں۔ تہاݙی توجہ ذرا ہٹدی پئی ہے۔ تساں مینوں ݙیکھو نا، تے میں تاں ڳل وہی شروع پیا کریندا نا۔ جݙاں آکھیس جو میں پناہ نہیں ݙے سڳدا، پئے آہدن پناہ ݙیو، پئے آہدے میں نہیں ݙے سڳدا۔ فرمیندن میریاں اکھاں دے ݙیہدے گھدی ونڄ، وت ٹور چھوڑیں۔ اے آہدے نہیں۔ میں اس واسطے اے لفظ رک رک کے پیا آہداں جو میرا لفظ ضائع نہ ہووے نا، تہاݙے تک میں پہنچا سڳاں لفظ۔ اے انہاں کوں پناہ ݙے، نہیں تے میری اکھیں دے ݙیہدے لے ونڄ۔ ڳلی دا موڑ ولاں بے شک ٹور چھوڑیں۔ اے آہدے نہیں۔ جݙاں آکھے نا نہیں، سرکار فرمیندن اچھا۔ ایویں مٹی تے ٻہہ ڳئے۔ اے انج ہاں نال لئے نے ݙو پتراں۔ ایویں ہاں نال لا کے نا، اے انج دعا دے ہتھ بلند کیتے نے۔ باری الٰہا، تیرے حسین دا وکیل ہاں، میری دعا قبول کر، میرے پتراں نوں نندر آ ونڄے، مینوں ٹردا نہ ݙیکھیں۔ ایݙوں دعا قبول ہوئی، ایݙوں بیٹاں دیاں اکھاں بند ہو ڳئیاں، اے ہتھ پیو دی گردن وچوں چھٹ ڳئے۔ ہݨ جیندا پتھر دا دل ہووے تاں او برداشت کر سڳدا ہے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو نا، جناب مسلم ݙوہاں بیٹاں کوں ڳلی دے وچ مٹی تے سمائے۔ او میں قربان، او میں قربان۔ جی بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ۔ ݙوہاں بیٹاں کوں، جی بسم اللہ، نوکر جو ہاں، ݙوہاں بیٹاں کوں بابا مٹی تے سمائے۔ رکھ میݙے پاسے، صرف سمے نہیں۔ تساں تاں اسے ڳل کوں روندے پئے ہو نا۔ ݙوہیں پتر ہی برابر ستن مٹی تے۔ قبلہ سئیں پہلے وݙے دا ہتھ چائے، چھوٹے تے رکھیس، چھوٹے دا ہتھ چائے، وݙے تے رکھ کے جھولی چھنڈ کے آہدن، امان میݙی حوالے اللہ دے۔ تساں جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے، مثلاً ہک قدم چیندن، وت پچھاں مڑ کے ݙیہدن۔ پتر ستے پئے ہن، ہک قدم چیندن، وت مڑ کے ݙیہدن۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جی بسم اللہ، لکھ واری آکھاں، ہک قدم چیندن، وت مڑ کے ݙیہدن۔ جتنے تک ݙسدے رہن، قدم چیندے رہن، مڑ کے ݙیہدے رہن۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، پیو ہئی ترے منزلے مکان تے، شہید جݙاں تھئے۔ جتنے بندے میری ڳل سݨدے پئے ہو، جݙیں کوئی بندہ بلندی توں زمین تے آوے نا سئیں، کوئی بندہ کوئی اچی جگہ توں زمین تے آوے، گر ونڄے، کوئی اپݨے ہوون تے بھاویں دشمن، کوئی بلندی توں زمین تے آوے تے جیڑھے ݙیکھݨ والے ہوندن، سب توں پہلے ایہو جملہ آہدن، چارپائی لے آؤ۔ ایویں آہدن، میں ہتھ ٻدھی کھڑاں، میکوں منبر حسین دی قسم ہے، سرکار دے علم گواہ ہن، مسلم زمین تے آئے، ہک ݙوجھے کوں آہدن، رسیاں لے آؤ۔ ساݙا مہمان ہے، ایکوں ہر ڳلی دی سیر کریندے آئے۔ میں بسم اللہ آکھاں، میں بسم اللہ آکھاں، میں نوکر جو ہاں، میں لکھ واری آکھاں، جی بسم اللہ۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بابا جدوں ستے ہن، کتھاں ہن؟ پیو دے سینے تے۔ جݙاں ستے ہن، جنہاں دے چھوٹے بچے ہن، تساں اس ڳل دی گواہی ݙیسو۔ چھوٹا بچہ اگر ضد کرے نا جو میں باپ نال سوݨے، تے باپ آہدے بھئی اینوں تنگ نہ کرو، اینوں میݙے سینے تے لٹاؤ، ہݨے تے اس نندر آ جاسی۔ وت اس نوں چا کے بھاویں تساں مٹی تے سما چھوڑو، ایندا ذہن مطمئن ہوسی جو میں بابے دے سینے تے ستیاں۔ ہݨ مینوں ݙسو، جݙاں اکھ کھلی ہے، ہک واری سڄے کھٻے ݙیکھ کے آہدن، بابا کن ڳئے؟ جی بسم اللہ، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ بابا ٹر پئے، بابا نظر نہیں آیا۔ ݙوہیں بھرا اٻاہلے ٹرن۔ ڳلی دے وچ جلدی ٹرن نا، کسی چیز دی رکاوٹ بݨی۔ ݙوہیں بھرا جݨ پئے۔ جیڑھے بندہ ہائے کیتی ہے، جݙاں اے زمین تے جݨن نا، کسے پتھر اٹ نال نہیں۔ جݙاں جݨن نا تے نگاہ پئی ہے تے کوئی کہیں غریب دی لاش ہے۔ چھوٹے پچھے، کہیں دی لاش ہے؟ کپے ڳل اچ آواز ہے، تہاݙا بابا غریب۔ جلدی ٹر ونڄو، متاں کہیں دشمن دے ہتھ آ ونڄو۔ آہدی مر ڳئی ہوسی۔ جیندے ایہو جیہے سوہݨے نکھڑ ونڄن، ماواں جیوݨ دے قابل نہیں رہندی۔ مر ڳئی ہوسی۔ بابا کھاݨے تیار کیتے نے، ڳل ختم تے ویݨ شروع۔ کھاݨے تیار کیتے، بسم اللہ کھاݨے کھاؤ۔ کھاݨے دو ہتھ نہیں ودھیندے، ݙرے ہوئے ہن جھݨکاں دے۔ کھاݨے دو ہتھ نہیں ودھیندے، روندن۔ ݙوجھی دفعہ آکھے، بسم اللہ کھاݨے کھاؤ۔ نہیں کھاندے۔ بابا تریجھی دفعہ نہیں آکھا کھاݨے کھاؤ۔ ماں دا دل ہئی نا، اولاد والی ہئی۔ ݙوہاں کوں چایس۔ ہک کوں سڄے زانو تے، ٻئے کوں کھٻے زانو تے۔ پہلے ہک لقمہ توڑیس، چھوٹے دا دو واری منہ چمیس، لقمہ کھوایس۔ وت ٻیا لقمہ توڑیس، وݙے دا منہ چمیس۔ غیرت آلے لقمہ کھوایس۔ اڄاں تریجھا لقمہ توڑیندی پئی، وݙے دا ویݨ ہے، ہائے غریبی۔ آہدی غربت دے ویݨ کیوں کریندیں؟ سید آہدے مدت دے بعد ماں یاد ݙیوائی ہئی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ تیݙا ݙے مدت دے بعد ماں یاد نہیں آئی۔ سید آہدے جݙاں وطن تے ہاسے، ماں ایویں پیار کریندی، ماں ایویں کھاݨے کھویندی ہئی۔ مدت دے بعد ماں یاد نہیں آئی۔ غیرت آلیو، کھاݨے کھوائے نس، بستر ݙو بݨائے نس، وݙا بھرا آہدے ݙو نہ بݨا، ہک بݨا۔ اے آہدی وجہ کیا ہے؟ سید آہدے جݙاں مدینے چ ٹرے ہاسے ماں نال سمدا، جݙاں مکے چ ماں کول نکھڑے ہیں بابے نال سمدا، جݙاں دا بابا نکھڑے سمیندا ای میں آں، اٹھیندا ای میں آں۔ او میرا بھرا رات گزر ویندے، میرے ڳل اچ ٻہہ چمیندے۔ رووݨ والے دا نوکر، لکھ واری آکھاں نوکر جو ہاں۔ جی بسم اللہ، سید آہدے سمیندا ای میں آں، اٹھیندا ای میں آں، میرا بھرا رات گزر ویندے۔ بستر ݙو نہیں ہک بݨائے، کیویں ستن؟ وݙے دی جھولی، چھوٹے دا سر، بھرا دا منہ چمدیاں چمدیاں ݙوہاں بھراواں کوں نندر آ ڳئی۔ ادھی رات دے ٹائم حارث ملعون ہے، غیرت آلیو، کھاݨا نہیں کھادا۔ اے آہدے مسلم دی جوڑی نہیں لبھدی۔ اڄاں ڳلاں کریندا ٻیٹھا، چھوٹے شہزادے کوں بابا خواب وچ ملے، تھک پئے ہو تاں بابا گھنݨ آیا ہوئے۔ ہݨ میکوں آپ ݙساؤ، نندروں بیدار ہوئے، مکان وچ کہیں ویلے سڄے ٹر پوندے، کہیں ویلے کھٻے۔ پئی ودا کیا آہدے، بابا ڳل لا، اساں رل ڳئے، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ حوصلے نال، حوصلے نال۔ جی بسم اللہ۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، غیرت آلیو، ایں ظالم چابی پچھی۔ مومن آکھے چابی کوئی نہیں۔ ایں بے غیرت پتھر نال تالا توڑے۔ ایویں آہدا رہندے، ہتھ ودا مریندا ہے۔ ایویں آہدا رہندا، مہمان، میزبان دے ہتھ مہماناں دے سر تے۔ ایہو جہے پیار دے ہتھ رکھے نے، پیراں دیاں تلیاں چویجݨ لڳ ڳئی۔ وݙا آہدے ظالما، تیݙا مقصد ظلم ہے، ݙوہیں ہتھ میݙے سر تے رکھ چا۔ میݙا چھوٹا بھرا ہے، میݙی اکھیں دا ݙیہدے، میݙے بھرا کوں کجھ نہ آکھ۔ جی بسم اللہ۔ نوکراں کوئی نس منی۔ ایں ستون دے نال ݙو کرسیاں پا ݙتیاں۔ ٻولو کرسیاں۔ جیڑھے بندے روز مجلساں سݨدے ہو تاں ڄاݨدے ہو، سارے مہمان اہل سنت جماعت دے او وی تشریف فرما ہن۔ جیڑھے شیعہ ہو، جیڑھے ماں دی گود توں سݨݨ لڳے ہو تاں سمجھ ڳئے ہو۔ کرسیاں کیہو جیہاں ہن، ذاکری دے ادب دے لفظ ہن۔ اللہ گواہ ہے، کرسیاں کوئی نہ ہن، درمیان اچ ستون ہئی۔ ہک بھرا اوں پاسے، ٻیا ݙوجھے پاسے، ایں بے غیرت نے رسی دے نال محفوظ کر۔ چھوٹا آہدے ظالما، اساں تیݙے مہمان ہیں۔ جی بسم اللہ، لکھ واری آکھاں میں نوکر۔ آوازاں دیا حیا کر، اساں تیݙے مہمان ہیں۔ بھائی جان کوئی نس منی۔ جتنے بندے میݙی ڳل سݨدے ٻیٹھے ہو، بھائی جان، سکھ دی رات ہووے، اوندے گزردے پتہ ہی نہیں لڳدا۔ ݙکھ دا ہک منٹ ہووے تاں سال دے برابر لڳدے۔ پتہ انہاں غریباں کوں ہے جیڑھے ساری رات کھڑے رہے۔ وݙا پچھیا، جواب ݙے، کیویں پئی نبھدی؟ چھوٹا آہدے کوشش کرینداں، میݙے پیر زمین تک نہیں پہنچدے۔ اڄ میݙا ماما عباس ہووے ہا، اڄ مدینہ ہووے ہا، اڄ میݙی ماں ہووے ہا۔ جی بسم اللہ، میں نوکر صبح دے ٹائم اٹھے، ستون نالوں جدا کیتا ہے۔ غیرت آلیو، دروازے تے کجھ پوڑیاں مکان اچا ہئی، کجھ سیڑھیاں مکان اچا ہئی۔ جݙاں دروازے تے آئے، جݙاں دروازے تے آئے، ایں بے غیرت نے وی ݙوہیں ہتھ چھوڑ ݙتے۔ ݙوہیں بھرا زمین تے آئے۔ وݙا سنبھل کے اٹھے تے چھوٹے بھرا دو ݙٹھس تاں قیامت دا منظر ہے۔ چھوٹا بھرا ہک ہتھ پیشانی تے رکھی ٻیٹھے، ٻیا بھرا دو ودھا کے آہدا ٻیٹھے، کوئی کپڑا ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ اڄ میݙی امڑی آوے ہا، میݙے زخماں تے پٹیاں ٻنھے ہا۔ شالا ایہا غم نصیب ہووے۔ جی بسم اللہ۔ غیرت آلے ہو جا سنبھلدے ودے ہیں۔ ایں بے غیرت نے آ کے ظلم کیتے۔ چھوٹا شہزادہ آہدے، اتھاں نہ مار، میݙی ماں دے چمݨ دی جاہ اے۔ آہدن، جتھاں توں مریندا ہیں، میݙیاں بھیݨیں چمدے نہن رڄدیاں۔ جی بسم اللہ، اڄاں ظلم کریندا پیا ہئی۔ مومنہ مائی قریب آئی ہے، ہکل مار کے آہدی ہے، ظالما نہ مار، جے مارݨا وی چاہندا ہیں، تیݙی منت کریندی آں، پہلے میکوں مار۔ اے آہدے، کیوں؟ توں کیوں قتل ہووݨا چاہندیں؟ اے آہدی ہے، میں تیݙی منت کریندی آں، پہلے میکوں مار، میکوں سئیݨ بتول دے منہ شرمندہ نہ کر۔ متاں حسین دی اماں آکھے، توں ݙیہدی رہی ہیں، میݙے ٻچڑے مریندے رہن۔ کیا تھی پووے ہا، میݙے ٻچڑاں کوں بچاویں ہا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، عورت آہدی ہے، جݙاں میں آکھے جو سیداں کوں نہ مار، اے آہدی ہے، میں سڄے ݙٹھے، میکوں غریب نظر نہیں آئے، میں کھٻے ݙٹھے، میکوں مسافر نظر نہیں آئے۔ اڄاں سوچیندی پئی ہم، رب ڄاݨے غریب کیڑھے پاسے ٹر ڳئن۔ اڄاں سوچیندی پئی ہم، اچانک میݙے دامن کوں چھکی آئی ہے۔ میں مڑ کے ݙٹھے، ݙوہیں بھرا میݙے پچھے ہتھ ٻدھی کھڑے۔ آہدے کھڑے، ساکوں بچاویں ہا، اے تماچے مریندے۔ آہدے، ساکوں بچوا، اے وݙا ظالم ہے۔ آہدے، ساکوں بچوا، اساں تیݙے مہمان ہیں۔ جی بابا، جی بابا، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، ݙوہاں شہزاداں کوں نال لے۔ بھائی جان، کتاب دے جملے ایویں جیویں عرض پیا کرینداں، جݙاں کوفے چوں نکلے، اوں ویلے کافی سارا سورج آ چکا ہئی۔ کجھ لوگ شہر وچوں نکلدے پئے ہن، کجھ لوگ شہر توں واپس ولدے پئے ہن۔ ݙوہیں شہزاداں دے ہتھ وچ رسیاں ہن۔ حارث ملعون پکڑی ویندے۔ ہر آوݨ ونڄݨ آلے منہ دو ݙوہیں بھرا ݙیہدے آہدن۔ چھوٹا وݙے دا ہتھ نپ کے آہدے، میکوں ݙسا، انہاں چوں ساݙا واقف کوئی نہیں؟ او جیڑھا ساݙے مامے عباس کوں ڄاݨدا ہووے، او جیڑھا ساکوں بچوا گھنے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ غیرت آلیو، دریا دے کنارے تے گھن آئے۔ آہدے، جلدی کرو، چولے لاہو۔ چولے اوہے جیڑھے ماں پوائے۔ آہدے، جلدی کرو، چولے لاہو۔ وݙے کول آندے، چھوٹا منتاں کریندے، چھوٹے کول آندے، وݙا منتاں کریندے۔ منبر دی قسم ہے، ہݨ چھوٹے دے کول آہدے، چولا لاہ، چھوٹا چولا نہیں لہا سڳدا۔ ایں بے غیرت نے ظلم کیتا ہے۔ شہزادہ مٹی تے جھڑے، تلیاں ٹیک کے اٹھے تے وݙے دے ڳل وچ ٻاہواں پاتیاں۔ وݙا آہدے، ایں واسطے روندے جو اساں بچدے نہیں۔ اے آہدے، ایں ڳل کوں نہ روندا، روندا ایں واسطے آں، یاد ڳیمی جݙاں ٹردے ویلے ماں پیار کریندی رہی ہے۔ او ناسی ہنج رکدی ساݙے والاں تے، او جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے۔ جی بسم اللہ۔ او ناسی ہنج رکدی ساݙے والاں تے، او جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے۔ چھوٹا آہدے، کئی وار پوا کے او چولا میکوں کئی وار لہیندی رہی ہے۔ میکوں آہدی ہئی، انج بٹن کھلیندن۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ ہݨ جیڑھے بندے ماتم کر کے رووݨ دے عادی ہو، ایہا جملہ میݙا سمجھݨے، پہاڑ مصائب دا مضمون تقریباً مکمل پڑھ چکا ہاں۔ جتنے بندے روندے پئے ہو، میں ݙیہدا پیاں جو اشارہ میں کراں کیویں تے برداشت کیویں کریسو۔ منبر دی قسم ہے، ہݨ وݙے دے کول ہے، آہدے، جلدی کر، گردن جھکا۔ جݙاں کہ گردن جھکا ہر بندے تے واجب ہے، جتنے عزادار ٻیٹھے، آخری عزادار تک ہر بندے تے واجب ہے جو میݙے پاسے ݙیکھے۔ وݙے کوں آکھس، گردن جھکا، وݙا انج کھڑوتا ہے۔